بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و آسودگ بات ات۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ءُ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ مجتی دراہ و سلامت بات ات، دائما شات و گل و گنگلاں بات ات۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ، بزاں پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت و مئے گوما مروچی مئے پینل آپریٹر دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہمادیم خالد سہیل بلوچ و انجینئرنگ نگران نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ وسیم اکرم، محمد الیاس و سراج الحق، آصف مراد، ثاقب لال و میر حمل ءِ ہمراہی ءَ مراد علی مہر و سرجمی ءَ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت، بلے انجینئرنگ نگران مئے MW 981 ءِ سرا ابرار حسین انت۔ مروچی اسلامی ماہ ربیع الثانی ءِ 21، 1444 ہجری و مروچی تاریخ نومبر ءِ 17، 2020 ءِ سال انت، 22 ءِ سال انت، بلکہ 2 سال ما کم کت، 22 ءِ سال انت۔ بلے ما بگوشاں کہ مروچی سے شنبے ءِ روچ انت۔ پنچ شنبے۔ خالد، مرچی من چون گڑبڑ بوتگوں۔ مرچی پنچ شنبے ءِ روچ انت، دو شنبے نہ انت۔ او خالد گوشی، چو مکن تو سے روچ کم کت۔ مرچی پنچ شنبے ءِ روچ انت۔ او وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زیکیں دیوان ءَ من جستے کتگ کہ دنیا ءِ توکا گیشتر گیس کجا ملکاں پیداک بی، آ چنچو ٹریلین، چنچو ملین، چنچو، اے جست ءِ راستیں پسہ داتا انور ہیرونکی ءَ۔ بلے جست مرچی انگت ہیریں، شما ہم وتی تگ تاچاں بتاچینے کہ دنیا ءِ توکا گیشتر گیس کجا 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 ملکاں گیشتر ایشی ذخائر موجود انت و ہست انت۔ مرچی ما ہم گپ جنیں و گوں شما ہم گپ بیتیں، مئے گوں شما ہم گپ بیتیں۔ سوشل میڈیا ءِ توکا مارا گوشداروکانی ہم حال احوال ءَ ما شمارا گوشدارائینیں۔ بلے چوکہ مرچی ما بندات ءَ کمو گپ جنیں چکانی بارہ ءَ کہ چکانی حق گوں مات و پتاں چنچو حد ءَ تک است انت۔ آ چوناہا اگر ما اسلامی نقطہ نگاہ ءَ بچاریں کہ اسلام ءَ چکانی حق است انت و مات و پت ءِ سرا کہ آہاں 2 سال ءَ داں شیر، مات کہ است آئی ءَ را بہ میچینیت و شریں جوانیں زانت و سرپدی بدنت و آہاں گوں دوستی و مہروانی بکننت و سرپدی ءِ ہیل ءَ ہم بدینت و وتسریں ہکل و پاتراپیش مدینت۔ و دومی نیمگا و ہمائی کہ چک انت و آئی ءِ سرا اے جنین ءِ ورگ و پوشاک ءِ ذمہ انت و دستور ءِ روح ءَ ہر کس ءَ ہما کساس ءَ کہ زحمت دیگ بیتیں کہ آئی ءِ جواز داریتیں۔ چک کہ وہدے کہ ودی بیتیں گڑا آئی ءِ گوشاں بانگ بدیت و بانگ دیگ بیتیں۔ و ابید چریشی ءَ، اگاں ما بچاریں کہ اسلام اے ہم گوشیت کہ چکانی ہیالداری ءَ بکن ات۔ چکانی ہیالداری ءَ گوں جوانیں رنگے ءَ بکن ات۔ جوانیں نند و نیاد ءِ سوج ءَ ہم بدیت و شریں عادتانی ہیل دیگ ءِ ہم جہد ءَ بکن ات۔ و گڑا مزن کہ بنتیں گڑا دودمان ءِ پاسداری ءَ ہم آ کننتیں۔ و اے ردا کہ استیں چکانی خاصیں ہیال مات و پتانی سرا فرض انت۔ مات و پت ءِ سرا اے ہم فرض انت کہ ہمے وڑا مردیں چک ءِ ودی بوگ ءَ وشی ءَ آ کہ ماریتیں و ہمے وڑا جنکیں چک ءِ ودی بوگ ءَ ہم آ وشیانی درانگازی ءَ بکنتیں۔ وتی پیشانی ءَ کرچک مکن، بلکیں وتی پیشانی ءَ پچ بکنتیں۔ مات و پت چک ءِ ردوم ءَ شریں وڑے ءَ بکننت و زانت آہان ءَ بدینت۔ مزن و لائق بیتیں، گڑا سور و سانگی ہم بدینت۔ اے ہم مات و پتانی ذمہ واری انت و چک ہدائی داداں چہ مستریں داد انت و اشانی گیشتر ہیالداری و ہیال گور کنگی انت و اللہ ءِ داداں چہ پولنگ و پہریز ات وتارا۔ و اگاں ما بچاراں کہ مرے دور و باریگاں چک کہ استیں بد اخلاق بوتگاں، چک شیطان بوتگاں، اے ہمے مات و پتانی وجہ ءَ یا کہ لوگ ءِ ماحول ءِ وجہ ءَ چہ آ چکانی توکا اے ہیل و عادت بدیں ردیں اتکگ انت۔ مات و پت وتی چکانی حقانی لگت مالی ءَ ہچ رنگ ءَ مکن انت ہم و حقانی پہازگ ءِ جہد ءَ ہم بکن انت و چکانی حقانی لگت مال کنوک ءِ آسر جوان نہ بیتیں، آ عاجز و پیر بیتیں۔ ہمے رنگ ءَ گڑا آ چک وتی اے کماش ءَ جست ہم نہ کنت، نے کہ دنیا ءَ آئی ءِ آسر جوان بیت و قیامت ءَ بزاں قیامت ءِ روچ ءَ گڑا جست و پرسانی، لٹ و کٹانی آماچ ہم بیتیں۔ دعا انت کہ اللہ پاک مارا چہ چکانی حق جنی ءَ چہ برکینیت۔ اے بوتاں مرچیگیں ما کمکے گپ چکانی و مات پتانی ذمہ واریانی بابت ءَ۔ ما بلے مئے بنگپ اے نہ ایں، مئے بنگپ شیطانی ایں۔ شیطانی شرارت، ناشریں مردم چاگرد ءِ توکا و سک بازاں۔ ما بازیں پیریں مردماں ہم گنداں کہ آہانی توکا شیطانیں پیرین ہم ہستیں کہ سک باز جذباتی بنت و جنگ و دعوا و مڑگا وتی دستاں آستینکاں لانچنت و درکاہاں کونڈک دیاں۔ نوں اے ڈولیں ہم مردم ہستیں۔ ابید چہ بنی آدم ءَ اگاں ما لولک و جانور ءُ دلوت ءُ حیوان ءَ بچاریں، ایشانی توکا ہم شیطانی ترا گندگ ءَ جوانیں رنگے ءَ کیتیں۔ سہبی ہردیں کہ گڑا ما چہ وتی پرپٹ ءَ چہ دیم پہ درآہگا ہاں، کارگس ءِ نیمگا پیداگاں، بازار نیمگا، سوری، بازار نیمگا روگا ہاں، کار یا گڑا یک مگسکے بال ءَ اتک منی ہمدا گل ءِ سرا لچت و کوں کوں کو، کوں کوں کو، پدا اے کہ استیں، مگسک چو، ما گوشت مگسک ءِ کلام شر چو شیطانیں مگسک و۔ نوں من ہنڈل ءَ یلہ بیتیں منی جند چار پاد بی کپی، بلے اے مگسک ءَ وتی شیطانی ہمدا کت۔ و بازیں کچکاں شیطاناں، بازیں مور انت شیطاناں، بازیں زوم انت شیطاناں، مار انت شیطاناں۔ و اے بزاں دلوتانی توکا ہم شیطانی ہستیں، و حیوانانی توکا ہم شیطانی ہستیں، و مار و لولکانی توکا ہم شیطانی چی ہستیں۔ و بازیں انچیں سادگاں، سادہ ایں لہتیں پساں شیطاناں، و منا یک پاچنے ہستیں سکیں شیطانے۔ اے ما پہ کولے داشتہ، بلے اے کسا نیلیت۔ گڑا زی منی ناکوے جتا۔ گڑا ناکو اتکا کہ قدیر پسا کشے بکش، نہ کشے، من ایشی را وت کشیں۔ من گوشت، بابا، من داشتہ بکشگ ءِ واسطہ، بلے نوں چون بگوشی، ایشی منا جتا کہ ہمینچو بھی مردنی منا بکشی منا۔ بہرحال، من بچتگوں کہ اللہ بہ بچانی، بلے اے پس شیطانے۔ نوں لہتیں انچیں پساں کہ شیطان نہ یاں، لہتیں پس شیطان بی، و لہتیں کچک ہم شیطان بی۔ کچکاں تو گیشتر دبیں کہ شیطانی انت۔ و بازیں، ما بگوشاں گوک انت ہم شیطاناں، بازیں ہراں ہم شیطاناں، وتی کرگا جاہاں۔ و مرچی مئے گپ ہمیش انت کہ شیطانی یا شرارت کنوکیں حیواناں چی ابید، ما بچاراں کہ مردمانی توکا اے شیطانی یا مردمانا چی رسی، ہیا اے لوگی ہما تربیت ءَ چی شیطانی کیتیں یا نیت۔ دیوان بنداتا یک پر بندے باہڑ اسلم ءِ گی پٹ و پول کنیں و شمئے کلانی ناما ندرے کنیں۔ من زاناں یک پر بندے باہڑ اسلم ءِ استا کہ من زاناں تو چیچو سہر لوٹے، چی لوٹے، باز جوانیں پر بندے و باہڑ اسلم علاقہ ءِ گوشندے و باز جوانیں رنگے ءَ گوشیتیں، بلے من یاد نہ ایں۔ بلے یک پر بندے باہڑ اسلم ءِ شمئے کلیں گوشداروکانی گوشانی ندر کنیں و پدا کائیں گوں شما حال احوال کنیں، پدا شمئے ٹیلیفون ہم ہوار کنگ باں و جست مروچی انگا برجاہیں کہ دنیا توکا گیشتر گیس کجا ودی بیتیں، کجا چنچو ٹریلین، چنچو ملین، اے فگر اگہ شما مارا بدیے، گڑا ٹٹ و دامگ شمئے کرا استاں، سرچی ہم شما کت کنے، وتی گشادا وتی حیال بورا تاچینے۔ گوشداریں اے پر بنداں شمئے تبا کنیں ملبا، پدا کائیں گوں شما ڈیک وریں۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ ناسرپداں من تئی تب نزانتا۔ و دیوان ءِ توکا اے وہدے گچینی وہد و پاسانی ردا 3 بج 24 منٹ بوتگاں۔ چونکہ مرچی کہ ما بنگپ و سرحال بزاں ما سرحال کنگ ءَ شیطانی ءِ سرا کہ چاگردی ردا ہم شیطانیں مردم بنتیں، برات و گوہارانی توکا ہم یک دانگے شیطان ہم بیتیں۔ بلے مرچی ما عجیبیں چیئے توکا کپتیں کہ لولک و جناورانی توکا ہم شیطانی چیز ما گندیں۔ یک ٹیلیفونے گوں ما جوڑگ لوٹیتیں، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر، جوڑ وش ئے؟ الحمدللہ۔ کئے گپا ئے، چہ کجا چے گوں ما جڑتگے؟ من نسیمہ سبزل چہ دلسر بل نگورا۔ ہاں، ہاں، نسیمہ سبزل، دیر و زیراں تو کائے ظاہر بے۔ باز وشی بیت کہ شما مارا گوش دارے و شما پدا مارا گوانک کنے، ٹیلیفون کنے، گوش دارگ، دوست دارگ، آہگے لک منتوار۔ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔ بگوش چے گوشگ لوٹے شیطانی یا ناشریں مردمانی بارہا؟ سر، تو شیطانی بارو گپا ئے۔ ما بچارے شیطان و دو قسم ئے گم۔ انچیں زاگ استیں وتی ماتانی دل ءَ سیاہ کن۔ انچیں استیں مذاق کناں، شیطانی کناں۔ بلے انچیں ہمے شیطانی کناں، ہمدا ماتانی دل ءَ سیاہ کناں، ہرابیں نیمگا رواں۔ بلے۔ بازیں اے شریں راہ برواں، اگاں مات پت اشاں بزاں کسانی ءَ چہ تربیت بدیاں، عزت کنگے مستریں مردمانی، گڑا اے باز شر باں۔ آ کسانی ءَ چہ نگرنت ءَ گوں گڑا مزن باں، اے ہم دل سیاہ کناں ماتانی دل ءَ۔ ہمے واسطہ بادیں مات وتی چک وتی بزاں نزاناں کجا راہاں بروئیں۔ جی، اگاں جی۔ مات پت اشاں تربیت بدیاں، وانگ ءِ سوج ءَ بدیاں، گڑا سک باز شر بیت۔ جی، سنگینی گوہار لک منتوار، باز جوانیں رنگے ءَ تو مارا سرپدی دات۔ و مئے گلیں گوشداروکاں ہم اشکت کہ مات و پت ءِ ذمہ واری ءِ ڈبہ اگاں وتی کوپگ ہم بزوری، گڑا چک ءِ توکا اے وڑیں شیطانی شدت شرارت نہ بیتیں، بلکنا چک کہ استیں شیواری ڈاہاں گوں بندوک بی و آ شر بیت و شرارت نہ کنت، مثالی چکے جوڑ بیت۔ اگاں تو وتی نام ءَ زندگ کنگ لوٹ ئے، گڑا چکاناں وتی اولاداناں تربیت شریں بدے، گڑا تئی نام ہچبر نہ میریتیں، زندگ بیت و زندگ بیت و نمیران بئے۔ لک منتوار، جست ءِ پسہ ہستیں تئی کرا گوہار نیستیں۔ سر، من جست پسو نہ زاناں، اے وھدی من و مات نصیر البخش و نصیر البخش مات کاپرکی ءَ نشتگ دیوان ءَ دلگوشی۔ آہا، منی مات ءَ و تئی مات منی مات ایں۔ او شما ہم مئے گوہار ئے، مئے یک فیملی یے، بلکنا ما جڑتگیں، شما یکے دومی ءَ را ما مدام شمارا اشکنیں، شما مارا ہم اشکنیں۔ منی نیمگا چے گپ پڑے لچے و کچے سلام اماں جان ءَ را بدے۔ جی ہاں سر، ما مدام تئی دیوان ءَ گوشداریں، اگاں بار نہ زوریں، ما دیوان ءَ تئی مدام گوشداریں، ما تئی دیوان گوشداریں کہ قضا نہ کنیں۔ جی، جی۔ پرچہ کہ تئی دیوان ءَ مارا سک باز فائدہ رستا۔ مارا نقص نیما روگا نہ ایں، اگاں ما گوشداریں مارا ضرور یک روچے، یک روچے یک لفظے ما سکیں۔ بالکل صحیح۔ اگاں نہ سکیں، نہ سکیں، یک لفظے سکیں۔ مئے واسطہ یک لفظ سک باز۔ باز ایں، باز ایں۔ شمئے وتی مہر ایں گوں ریڈیو ءَ، شمئے وتی مہر ایں گوں وتی بلوچی زبان ءَ۔ سلامت بات ئے، ہست بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گلات بات ئے۔ سلامتی، سلامتی۔ بانکیں سنگینیں گوہار نسیمہ اللہ بخش کلانچ ءَ منی دلسر بلنے گورا چہ گوں ما ہمراہداری کنگا ات و باز جوانیں و سرپدیں گپے جت، باز لائقیں گپے جت، پرچہ کہ آئی ءِ مات ءِ گوں ما ہوری ءَ نشتہ۔ بچار اتفاق و اتحادی ایشی نا، مردم گوں وتی فیملی ءَ گوں گندے ہور بنندی، گوں آہاں مہر بداں، گڑا اے یک بلاہیں سوبمندی، اے بلاہیں یک کامیابی یے۔ بلے ما گندیں انو اے دور ءِ توکا یک من مردمے عجیبیں گپے گوشت، گوشی مئے پنچ ریڈیو آں، ما ہر کس وتی ریڈیو ءَ گوش داری، یکے من زاناں ایف ایم ءِ سرے کاں، یکے پلانی ءِ سرے کاں، یکے من زاناں ایم پی تھری ءَ گوش داری۔ ما پنچ مردم، پنچیں مردم کہ ہستیں، یک ریڈیو مارا گون بڈائیں۔ اتفاق شرتریں، اگہ یک ریڈیو زورے خرچہ ہم یکے بی و آئی توکا مہر گیشتر بیتیں۔ یک مردمے اگہ یک گپے کمکے ادارکی اشکن، دومی ءَ را جستے کن کہ ایشی چے گوشت، گڑا آ کہ گوش دارگ بی آ ترا گوشیت گوں۔ یک دگہ ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ آصف جان، تئی توار سک جہل ایں۔ جی، تئی آواز ہچ منا سر بوگا نہ ایں۔ من نزاناں واجہ چے ایں سبب۔ جی، جی، آ نوں کم کم پیداگیں۔ کم کم پیداگیں۔ نوں شر، نوں کمو شرتر بوتا، باز، باز شرتر بوتا۔ ہاں، دور بوتا۔ تو دیستا، مرچی من مگس، شیطانیں مگس کہ دی، انچو ات من گلا لچے نا، انچو دگہ ڈوری کو۔ ارے گھٹی پاد چونی کو۔ آصف جان، تئی توار نیاہگا ایں، تئی توار نیاہگا ایں۔ پہلی لوٹیں، برے برے کاردامیانی مسئلہ بیتیں، گڑا توار نیتیں۔ بزاں نیٹورکانی، ما نیٹورک ءَ بلوچی ءَ کاردامی گوشیں۔ اور انٹرنیٹ ءَ را ما ٹٹ و دامگ گوشیں۔ ہمے حسابا دستخط ءَ را ما دستخط بھی گوشیں۔ اور باز مردم دزرند گوشی، دزرند نہ ایں۔ و ہمے حسابا تاریخ ءَ را، ڈیٹ ءَ را ما رمز گوشیں، روچ، ماہ و سال گوشیں۔ تنا وھد تک مارا شمئے ٹیلیفونانی ہم وداریں، بلے منی دیما ایریں یک میسجے کلوہے، بنداتی کلوہ اتکا، گوشی، تو چو منا دیدگاں دوسترے۔ تو چو منا دیدگاں دوسترے، دوراں دزگوہار چہ شرترے یا دزگوہاراں چہ تو منا دوسترے، تو شرترے تنا چو گوشگ لوٹگا ایں، بلے دن نگیشتا۔ او دلبر منی تو وابے۔ پدا اشی، اچھا، دلبر منی تو واب ءِ تہا ئے، واب ءِ تہا دلبر کشائے۔ اچھا، اے ڈول ہم بیتے نا؟ بلے، بلے۔ دلبر منی تو واب ءِ تہا ئے، واب ءِ تہا دلبر کشائے۔ اے بلے گپاں، اے شعری نہ، منی ہیالاں تو شعری رنگ و دروشم ءَ نبشتہ کتا۔ پدا دیمتر تو گوشے کہ کوکو مکن دشت ءِ کپوت۔ دشت ءِ کپوت کہ کوکو مکن، گڑا چون بیتیں؟ کپوت ءِ جلوہ آئی ءِ آواز ایں۔ و کبگ ءِ جلوہ آئی ءِ رپتار ایں۔ شاہین ءِ جلوہ آئی ءِ بال ایں۔ گندے نا؟ کوکو مکن دشت ءِ کپوت۔ دلبر منی پمن نہ بوت۔ اللہ، ندر پہ برمش بلوچ ناما و مہر پل بچکند ناما، و سلامت باتے قدیر واحد۔ اوکے، من زہرا دشتی۔ پدا گوشیں کہ قدیر منی میسج چون ایں حالاں بدے۔ جی، تئی میسج شر ءَ، بلے کمکے چو شعری راہ و رہبند اے مسئلہ ہست اتاں۔ 03212551878 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ دگہ گلیں گوشداروکے کلوہ اتکا، گوشی کہ السلام علیکم، من زمرہ ترا چہ بلیدہ ءَ، چہ بلیدہ ءَ ہبر کنگا ہاں، منی ہیال ءَ ہڈ کناں، ہڈ کناں تو گوشگا ئے، ہڈ مکن، ہڈ کنگ و ہرابیں، گڑا پدا شیطانی یے بو۔ تو گوشی کہ منی سلاماں بدے ثنا گلا و شاری بلوچا، نادیہ گلا و سلامت باتے۔ شما ہم سلامت باتے۔ زمرہ آہگے گوں ما ہمراہداری کنگے، دوستدارگ، گوشدارگے، گوں جوڑگے، گوں دلے جہلانکاں منتواراں۔ ہمے دابا مارا سوشل میڈیا ءِ توکا ہم یک لڑے کہ گوش داریتیں۔ اودا مروچی مئے کرا توارے، مئے پتینکاں، مئے گرنچے توکا مانیں، ما آئی ءِ شمارا ہم اشکنانگے جہدا کنیں، گڑا آ توار انت سہراب بلوچ ءِ۔ موسم بہاریں، ہو، ہو، موسم بہاریں، دل بے قراریں۔ بیا ترا چاراں، تئی گماں گاراں۔ بیا ترا چاراں، تئی گماں گاراں۔ موسم بہاریں، او دل بے قراریں۔ اے نوشنزگایاں، گل کندگایاں، نوشنزگایاں، گل کندگایاں۔ اے موسم، اے جمبر مروچاں، پر بندگایاں، جمبر مروچاں، پر بندگایاں، پر بندگایاں۔ باغ و بہاریں، کشت و کشاریں، بیا ترا چاراں، تئی گماں گاراں۔ موسم بہاریں، او دل بے قراریں۔ موسم بہاریں، ہاں، دل بے قراریں، ہاں۔ جی، باز جوانیں پربندے، بلے گوشداروکانی کال کہ لگ انت، ما گوشن کہ ما آ سوتا ہم شمارا گوش بدارائیں، ہمودا چی بریک اپ بکنیں، بلے پدا شمارا سوتا سرجمی گوش دارائیں انشاءاللہ، بلے ٹیلیفون اوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر جی۔ جی، کئے چہ کجا چی گوما جڑتگے؟ جی سر جی، ما تی کستر شوکت حسن بلیدہ چہ کیچا۔ جی، جی، دیوان ءِ براہ و جلوہ شوکت حسن بلیدہ چہ کیچا۔ مرچی تی پتینکاں چیما و شیطانی ءِ بارہ تو مارا بگوش گوں کہ شیطان ءَ چاگرد ءِ تہا چون چون۔ جی سر جی، تو ماشاءاللہ چون ماشاءاللہ وش گپات کنے، اے دنیا تو شیطان باز ہیں۔ جی، جی۔ جی، باز منشا کہ شیطانی ہوتی کم بکنا۔ تو وت شیطانی کنے اگاں انا؟ ما سر جی، نہ کناں، کم باز کناں۔ کم باز کنے۔ کجام گپے سرا تو چڑ ورے، کجام ہبرے سرا تو جذباتی بے، کجام ہبرے سرا تئی ڈی پی و بی پی ہائی باں؟ جی سر جی، منا کنت بکنے، منا لگی منا زیادہ۔ مقصد چونے کنت ہیں؟ کنت مطلب چی؟ آ شوکت ہیں، آ شوکت ہیں، آ شوکت حسن ہیں۔ تر کنت بھی؟ اگاں نا؟ جی، گڑا کنت بھی، نام بے نام کنا چی مطلب نا؟ گڑا من ترا گوشاں، او شوکو۔ تئی نام شوکو گڑا نا، ما ترا چو بکنے، شوکت شوکو۔ سلامت باتے، بہرحال ما مشکرائی کنے گوں شما دلوشی لاڑکی کنے، او پرے امید چے پر امید کہ شما دلا نہ کنے، جذباتی نہ بے، میں جنگا پاد نہ آئے۔ باز جوان، بگوش کہ تئی مرچی پتینکا کجا سوت مانے؟ جی سر جی، یار بلوچ سوتی۔ کجام ہے؟ اے دنیا ءَ نیست جواب چمانی تئی۔ خالد ہمے ہست نا، اے دنیا ءَ نیست جواب چمانی تئی۔ من شنک بہ باں، جی۔ کم کہ بگوشے باریں الہانی کا۔ اے دنیا ءَ نیست جواب چمانی تئی۔ مئے مروزا مست ملنگ مہرانی تئی۔ ما شنکی بہ باں، جانی ما شنکی بہ باں۔ ما شنکی بہ باں سیاہ ماریں زلفانی تئی، دپ ءِ ابرانی تئی، او دل ءِ ابرانی تئی۔ تئی رنگیں چو نور ءِ ندارہ، یا کو میرے بلاگا منارا، پلگار و ساپ ببا پیشانی تئی، مشنگی ببا جانی منادری ببا، مشنگی ببا سیاہ ماریں زلفانی تئی، دل ابرانی تئی، او دل ابرانی تئی۔ سجی سلام۔ اے باز وشیں اندازے ءَ گوشگ ءَ ات شوکت حسن بلیدئی و عارف بلوچ ہوں وشیں رنگے ءَ گوشگ ءَ کہ ساز و زیمل و گوچنگ و سروزاں اتکا و شمئے تبانی مول ما کنگ ءَ، بلے ٹیلیفون کہ کاہاں گڑا ما گٹ گیر کنیں، سوتان دل ءَ ما کنیں شنکو، ہمے ہبرے گوما، ہمے ہبرے گوما، ہمے امید ءَ چہ پر امید کہ شما دل ءَ نہ کنے۔ دگہ ٹیلیفونے جوڑیتا، چارانی کہ چہ کجا چہ کجا بوتگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ گند ءُ نند سکے چونے شریں لبز ترا ریڈیو ترا سکارینتا نا، ریڈیو تے استاد ایں۔ ہاں نا، گڑا ما چیا گوشیں کہ مئے استاد ایں، مئے راہدربر ایں، مئے راہشون ایں۔ من ءَ گوشداروکے دیری جست کتا نا، گوشی تو دیوان ءِ بندات ءَ کائے، یا لبزے و تو گوشے کہ ہر، ہر، ما، اے چی ہے؟ ما گو ما ہر نہ گوشتا، ما ہاور گوشتا، اردو گالے کہ ما آئی ءَ را کارمرز کتا، اردو ءَ گوشنتے آور نا۔ اور پدا گوشی نا دگہ یک لبزے تو گوشے کہ آمین صد آمین نا، ما گو من نہ گوشتا آمین صد آمین، ما گوشتا آمین ثم آمین۔ آئی سرپد بوتا صد آمین۔ گڑا آئی کم سے کم ریڈو کم بوتا، گڑبڑ بوتا۔ گڑبڑ بیتا۔ برے برے ہاو مردم چو اسپیڈ ءَ زاناں گپ جاں، ہما گالوار ءَ سرپد نہ بی نا۔ بازیں چو سبک سبک ءَ گونڈ کم کم ءَ چو گشاد گشاد ءَ لبزاں چو کپوتی داب ءَ ایر کن و گوشداروک سر کچ وارت و سرپد بیتیں۔ بہرحال، بلاہی ءَ بزور ایشی ءَ بگر ایشی ءَ کہ مرچی ما شیطانانی بارہ ءَ گپ جنگ ءَ، یقین بزاں مرچی ما شیطانے مگسکی دی گوں ما ڈیکی وارت۔ ول گلا لچے نا۔ وسر و پومپوئی کو تکے دستا بسر میں بکپی۔ سر، ما وتی ٹیم ءَ کسانی کٹرے بوت، توبہ کناں۔ کے گوشی؟ کے گوشی؟ ما ہوشیں کہ من ہوشیں، ما نہ وتی برات اشتگاں، نہ گوہار، نہ ہمسایگانی گونڈو۔ تو چی بوتگے؟ تو گو ما کسانی، تو کسانی و چی بوتگو؟ شیطانی کٹر، کٹر۔ کٹر، کٹر، کٹر شیطانی بوتگے۔ ہاں، یعنی سکیں، سکیں نا، کٹر ہے نا۔ گوشی کٹر ہے۔ ہاں، اے کٹر ہے، کٹر ہے۔ او بلے تو زانے مبارک قاضی کسانی نام کے بوتا؟ تو زانے؟ کسانی نام نہ زانی۔ آئی نام بوتا ٹاپول نا، مبارک قاضی ہے۔ وتی نام سر، کسانی نام سر شعرے ہم لکھتگے، ہانی منی ماتیں وطن توکا۔ نو، آ گوشگاں کہ ما شیطانی بوتگاں، شعر توکا بھی انچو گوشگاں۔ ما گوشاں تو شما ٹپولیں شیطانی بوتگاں، چو مبارک قاضی وڑا۔ پمشکا ما گپا را ردی چے کت، بلے گپا بجن۔ تو سجن جتگاں گڑا تو وت لٹ نہ وارتا؟ ما سر تو منا زانے جتا جتا ہر ٹیم کہ من بیوار بوتوں، ماتا مارا بیچی نگشینتا نا، ما گشی من دم برتا شم گشینگا۔ من چارتا ہر ٹیم بیواروں، گڑا آن گران کتا، وتر ہمساگانی کرا درا کتا، گڑا ہمساگا مارا سلاہ کتا، من کہ بیوار نہ بوتوں، گڑا جتگاں ٹیم۔ ماتا گوشت، ماتا گوشت شما ہرچی کرے بکا۔ یعنی، بلے چونا گوشن کہ، یعنی چوک کہ کسان بی یقیناً برات و گوہار، آ پوٹ کشوکائی، لگت جنوکائی، مشت جنوکائی، و انچیں ہبر باں۔ بلے ایشی ہمراہی ءَ پدا ہمے چوک گندے مزن بی ردان کاں، پدا آئی توکا آ مہرانکیں مردمے بی، آئی مہر باز باں۔ گوتی برات و گوتی گوہارانی۔ انوں منی گوما ہچ برداشت نہ بی۔ نوں نہ بی، نرم ایں، نرم ایں۔ بالکل انچش ایں۔ و ہاموشی چوک پدا مزن بی، چالاک بی، و چالاکیں چوک پدا مزن بی، ہاموش بی۔ جی، لک منت وار۔ آ جستے پسہ تو دیم داتگا۔ پدا اگر دوبارہ دیم the ہم شر ایں، تی پسہ راست ایں۔ ہما زی نہ بوان کہ مرچی نیٹورک چہ سک خراب، مشکل میسج منی بی۔ ہاں، مسئلہ اب استیں، نیٹورک ایشو استیں، کاردامیانی ایشو استیں۔ پنڈنگ با، سینڈنگ با، نہ رہا۔ نہ روانت، نہ روانت۔ سلامت باتے، دائما شات و گل باتے۔ مجتی دراہ سلامتی پہ شما۔ پہ کل راج انور ہیرونکی گوشی کہ من کسانیا بوتگاں شیطانے و شیطانی چوناہا بایدے مردم مکان۔ پیر بخش ناز کلوہ اتکا منی دیما ایریں۔ پیر بخش ناز چہ آپسرا چے گوشیں کہ قدیر جان تئی پروگرام، تئی پروگرام و تئی آواز منا دوست باں۔ و تئی سوال جواب ہمیشیں۔ ڈیش، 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 بلے ما چارن کہ ہمیشیں نا۔ یک دگہ ٹیلیفونی اتکا جڑے چارن نے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی واجہ۔ محمد بخش قومی چہ گومازی۔ جی، جی، محمد بخش قومی۔ زی من ترا سر ءُ سوج کتگ ءَ ریڈیو ءِ گیسانی بائیکاٹ ءِ اور ریڈیو ءَ را کہ بغیر گیس ءَ ما چون چلائینت کت کناں، تو گوش داشتاں؟ آؤ واجہ، ما شتا مرچی جست کو۔ جی، جی۔ گوشی آؤ ایشیا بیٹری بزیر، بیٹری دے موبائل ءِ، منا گوشتی بیارے، مترا اتکنا بیارے، بلکہ گیس ضرورت نہیں یعنی۔ ہاں، نہ، مترا اشکا گوشن تے 250 بلاہیں گپے نا، 250 دگہ ہچ نہ بی، سیرے آرت و باں۔ اوہو۔ برل، برل، تئی توار شت، تئی توار گٹگیر بوت تو مسئلہ کریئیٹ آں۔ یک رندے پدا، نزاناں چی بوت، اے دگہ وڑیں مسئلہ اے۔ منی موبائل ہینگ بوگا نا، تئی ٹیلیفون نہ تئی ہینگ بوتا و تئی ٹیلیفون نیاہگا ات۔ 3 بجے 43 منٹ بوتگاں پاکستانی گچینی وہد و پاسانی ردا۔ جی ہو۔ جنین ءِ حق ءِ بارہ ءَ ما بچاریں کہ مردین آدم گوشگ ہمے بیتیں کہ مردین آدم لوگ ءِ شوانگ انت۔ بزاں جن و چکانی و آئی ءِ سرا اسلام ءَ لہتیں فرض ہم ایر کتا، اگاں مردین آ حقاں پیلو و سرجم مکن گڑا گنہگار بیتیں۔ مرد پہ جوانیں وڑیا دین ءِ نیمگا وتی چکانی رہشونی ءَ بکنت۔ ٹیلیفون کٹ بوت، گرگا تو بلے کٹ بوت۔ دین ءِ نیمگا وتی چکانی رہشونی ءَ بکنت و آیاں جوانیں ہیل بدنت، جوانیں عادت بدنت۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ فرمان انت کہ شما دراہ شوانگ ات و ہر کسا و آئی ءِ شوانگ ءِ باروا جست بیتیں۔ اسلامی نقطہ نگاہ جست بیتیں۔ پیر بخش ناز، تئی کلوہ ہم منی دیما ہیریں۔ تو گوشگا کہ اے بوت تئی پیغام، رشم پیغام وانت۔ ہمے دمانا دگہ یک کلوہے اتکگ گوں، گوشیں کہ السلام علیکم، مرچی شپ جمکا چوگانیں سجیں گوشداروکانا دعوتیں، بیائے وتارا برسینت۔ مہزیب گوشگا، مہزیب چہ گورکوپا چہ دیوان دوستدارا گوش دارگے، باز ڈولداری وڑے تو شمن تئی آواز مئے گوشاں کپگا انت، و مرچی تو مارا سلاہ ہم جتا، بزاں جمکا چوگانے چارگے و اودا بہر زورگے۔ بہرحال، مردماں اشکت، کسی روگی، گڑا روتیں، بتوسط تئی یک ٹیلیفونی گوما جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ گوما جوڑتگے؟ سر، من رخسار دشتی چہ بلنگورا۔ جی، سنگینیں گوہار رخسار دشتی، ڈاکٹر رخسار دشتی۔ سر، ڈاکٹر قدیر واحد صاحب۔ من ڈاکٹر چہ انگتا یک و دو طبقہ دور ہوں۔ جی سر، بالکل، نی تو ماشاءاللہ شریں ہو گیا، ما دعا کنیں تو ڈاکٹری باتیں، مئے دعا ہر وقت تئی ہمراہ، ماشاءاللہ تو ڈاکٹری پوسٹ شریں ہو گیا، کامیاب باتے، ڈاکٹری باتے۔ جی، جی، بلے ڈاکٹر آ ڈولیں ڈاکٹر نہ کہ تو شک بلکہ نا علاج کن تو دوا و دارو درمان دا، اے ڈولیں ڈاکٹر نہ، من پی ایچ ڈی وانگ ءِ ڈاکٹر بیں۔ انشاءاللہ۔ او سر، وانگ ءِ ڈاکٹر، ہرچ وڑیں ڈاکٹر بہ، مئے کرا تئی نام ڈاکٹر ایں۔ اے شمئے مہر ایں منی گوہار، تئی مہر ایں کہ تو منا نام بستا، وتی نام منا بالکل قبول ایں، آئی ءَ را ریجیکٹ ہم کت نہ کنیں، پرچہ کہ مئے و شمئے ہمسنگی، مئے و شمئے ہمراہداری، مئے و شمئے یکوئی و تپاکی کہ برجاہ بہ مانیت، گڑا یقیناً ما و شما کامیاب و سوبین بنیں۔ شما ہم کامیاب باتے و سوبین باتے۔ شیطانی ءِ بارہ ما گپ جنگا ایں، تو باریں چی گوشے؟ جی سر، تو ماشاءاللہ شریں، ماشاءاللہ پروگرام ءَ کنگا شریں وڑیا، ہم روچ مرچی دیوانا شریں وڑیا گوش داریں، وتی فیملی ءَ نشتگیں۔ بلے۔ مرچی تو وشیں سرحالے کت، شرارتی کنگ شیطانی، ما بچاریں ہنیگیں دور توکا گیشا چہ گیش کسانیں چک بیاں زیادہ شیطانی کناں۔ شیطانا باید شیطانی مکناں، شریں وڑیا مات پیداہیں شریں تربیت بدیاں، ہم وانگ سوج بدیاں، اخلاق و انسانیت سوج بدیاں، آ کہ یک گونڈکی ءَ چہ گرنگو گڑا آ شریں وڑیا آ کہ مستر بیا گڑا شیطانی نہ کن، شیطانی ءَ چہ وترا دیر داری۔ جی، جی۔ ابید چہ مردماں چہ تو اندگہ مخلوق ءَ شیطانی ءَ گندئے اناں؟ جی سر، پس لہتے پس سک شیطانی کن، پس بباں، گوک بباں، ہر بباں، اے سک باز ماشاءاللہ شیطانی کناں۔ پدا اے روچی مگس کناں، اے سک مردمارا ستائینی۔ جی سر، بالکل ہمے کہ سنٹی کے نام زانگ دیں، یہ سک باز شیطانی کنا۔ ہاں، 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 سنٹی و ونترا و وارت ہون، آئیے گو مردمے گما، بلکنا آئیے رسک گو مردم آئیں، آداں کہ مردم موارت ہونا مچوشی، وتی لاپے مکن، گڑا آ بزگ زندگ نہ مانی۔ سلامت بات ئے، رخسار آہا کہ گما جڑگے۔ جی سر، بالکل سلامت بات ئے، من نیمگا دعائیں گوش داروکاں سک باز سلام، سلامت بات ئے، روچ تو وش بات۔ وش و وش دل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ پسند نہ کتگ ات، پسند لوٹ نہ کتگ ات، مئے گوہارا۔ و دلسر بل نگورا چہ نصیرہ اللہ بخش ءِ کلوہ ہم اتکا، گپے ہم جتگا، بلے پدا کلوہ ءِ ہمراہی ءَ ٹیلیفون پیداگیں، آئی ءَ را ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام، من دروشم چہ بلیدہ۔ جی، جی، دروشم چون ئے؟ شکر، وش انت، وش ئے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں، ما یکش نشتگیں، گوں شما ہم ترانیں۔ شیطانی ءِ بارہ ءَ تو بگوش باریں، چے تو مارا سرپدی دات کت کنے؟ چک پرچہ شیطان باں، مردم پرچہ شیطان باں، یا دلوت و حیوان ایں پرچہ شیطان باں؟ وجہ سبب چی ایں؟ جی، او شیطان مردم ہما وقت بیت کہ آئی تربیت کم بیت، مات و پت باید چکے تربیت شری سر بکناں، کسانی ءَ تک مزن بی چک گڑا وت شریں انسانی جوڑ بیت، شیطانی نہ کنت۔ شیطانی۔ ادب اخلاق آئی تہا پیدا۔ بالکل، بالکل صحیح گوشے۔ بعض مردم انچیں ہستن کہ ادب و اخلاق توکا ہم شیطانی کناں۔ ادب گوشے، عزت سرا مردم را بے عزت کناں نا۔ اے ڈولیں ہم مردم ہستے نا چاگردا۔ دروشم۔ انسان کہ ادب اخلاق بیتے، آ وت شیطانی نہ کنت۔ شیطانی نہ کنت، بالکل۔ انسانی ادب اخلاق۔ گڑا بازیں دلوت ہستن کہ شریناں شریفاں، بازیں دلوت انچیں ہستن کہ شیطاناں۔ گڑا آہاں چونیں ادب و اخلاقی گوں؟ آ و نزانن، شیطانی بکنن و نزانتکاراں، مانی انسان و زانتکار زانن، ما زانن ما چی کنن زان۔ جی، جی، آ شعور کم بی۔ جی، آئی توکا شعور نیستیں، تئی توکا شعور ہستیں، یک فطری عملے بیتیں، شیطان ءِ عمل فطری بیتیں کہ قدرت آئی را اڈاپٹ کنتیں، نو آئی توکا شیطانی ہما چی بنتیں، سیلز بنتیں و شیطانی حرکت و سکنات کاہنتے۔ سک باز وشی بوت و سلامت باتے، وش وش۔ گپ من ترا داتا تئی اے گوہار۔ سلامت باتے، وش وش دل باتے، سلامت۔ ہاں، ہاں، فرمائشی ہستیں کتی کنے دروشم۔ اوہو، تئی ٹیلیفون سیس، دروشم، کسانوکیں، مئے گوہاروکے، و مارا گوشداری لک منت وار، انچو کہ نصیرہ اللہ بخش ءِ کلوہ منی دیما ات، انگت دیما ایں، بلے ٹیلیفون پیداک ایں یک شلہ نوں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، رفیق، رفیق چا پٹھانی زان۔ تو اڑے مجنے سنگت، سنگت مجنے نا، بمل لارینے۔ ہاں، نہ لگیتا، نہ لگیتا۔ اور ٹیلیفون نہ جوڑتا، تئی ٹیلیفون نہ ملتا، تئی ٹیلیفون مئے گوما ہمراہداری کنگ نہ بوتا۔ بہرحال ما چتو چے، بہرحال چے کت کنیں، باز افسوس کت کنیں، و تا چتو چے معذرت ہم لوٹیں کہ ٹیلیفون تئی نہ لگتا، بلے معذرت ہم لوٹیں۔ جی، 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 تو چی گوشے باریں؟ تئی نظام چی ہے بارے گپ؟ ہاں، ہمیشی۔ جی گپ جان جگر۔ ہیلو۔ ہاں، ہاں، تئی آواز بالکل پیداکیں۔ تئی آواز۔ نہ زانگ تو چے گوشگئے رفیق جان۔ سلامت باتے وش۔ جی، جی، تو سک چڑے۔ کئی گما؟ ہاں، ہاں، رفیق تو گڑا اے کارا بکن، آ کارا بکن، ریڈیو توارا کمو کسان بکن، ورے بچڑ۔ ہاں۔ ہاں، تو شما نہ کنن، یلہ دے، نو چے کنے نا؟ تہلیں کچھ نہیں گپ جنے۔ جی، بدے سلام۔ جی۔ آشا سلام برسی۔ سلام تی زامران عالم سلام برسی، محمد حسین سلام برسی، ناصر سلام برسی۔ بلے، بلے۔ ترا سلام برسی۔ جی، وعلیکم السلام، وعلیکم۔ سلامت باتے۔ سلامت باتے، وش و وشدل و وشنام باتے، زند تہا گم گریٹی مگنداتے، مجتی دراہ و سلامتی پہ شما کل بلوچ راج ء ہواری ء۔ نوں ما ٹیلیفون من یلاں ہوار مکنیں، پرچہ کہ وہد بوتگ کم۔ دلسر بل نگورے نصیر اللہ بخش کلو منی دیما ایر انت، گوشن کہ قدیر واحد، مات و پت ء حق انت کہ وتی چکاں ہر ہما حق ء بدینت کہ آ پہ آہاں اژدری انت و المی انت۔ چک جنکے یا بچکے یکیں چماں چارگی انت۔ تو وتی ہر ہما چکاں، تو وتی ہر ہما حقاں پورا بکن کہ اللہ پاک ء ترا داتگ انت و وسرا چک پیداک کنگ نہ بیتیں۔ صحیح گوشے، راست گوشے، باز جوانیں پیغامے ات، بلے ٹیلیفون اتکا جاہلی کنگا ایں، گڑا ہوارے کناں۔ چون ئے آصف جان؟ شکر ڈاکٹر صاحب، تو جوڑ وش ئے؟ شکر ڈاکٹر، تو ہے یار، ترا کیا حال داتا کہ میں ڈاکٹر ہوں؟ انو گواریا گپ چا۔ آ گوارا من نام وسر وت کتا نا، گوشی تو من مدام پیغام نوشتہ کن دیم the کہ ڈاکٹر عبدالقدیر۔ ڈاکٹر خراب نہیں سر۔ شر ہیں۔ شر ہیں۔ شر، ما وڑیں غریب تو مفت علاج کنے یار، آگے گپ۔ نا، نا، بالکل ما ترا علاج کنے، بلے ما شیطان علاج نہ کنے۔ ما کٹک شیطانی بوتوں کسانی سر۔ ارے، تو چون کتا؟ کٹکیں شیطانی بوتگے۔ سرگے سرا مردمانے جتا۔ سرگے سرا؟ شر کتا، شر کتا۔ بلے کسانی کتا، نون نہ کنگا نا، نون نہ کنے شیطانی۔ ہاں، نون تو چون شریف نہ بے؟ دست نہ رسی نا۔ آہو۔ سلامت باتے جگر۔ وش وش دل باتے۔ سلامتی۔ لک منت، لک منت آصف مراد چا پیدار کا گوما ہمراہداری کنتے ہم گوشی ما کسانی شیطانی بوتگاں۔ و شیطانی شر ہبرے نہ۔ و باید انت کہ مردم شیطانی مہ کنتیں۔ چا، بلے یک فطری عملے، انچو کہ ما گوشگ اتاں، اے شیطانی در حقیقت یک فطری عملے۔ آ نہ لوٹی کہ ما شیطانی بکناں، بس لہتیں ہما عمل بنتیں ہمے ڈولا، آ پدا وتی اصلاحاتا کت کنتیں۔ چہ گوادرا چہ ایاز حسرت سلام دیگ ء کہ لالا قدیر جان، نشتگاں تئی دیوان ء دلگوشاں۔ ماشاءاللہ، گوادر ء منی توار روگ ء انت۔ خالد گوشیت، گوادر ء من گوشدارگ ء نشتگاں۔ او سلام توامیں برات ء گوہاراناں، سلامت بات ئے، بلے ہردیں کہ کائے، منی واسطہ 4 کلو 4 سیر گوادری حلوہ پدا وت بور گوں۔ انچو ورگ بی ہو۔ میں اما یرندے ہمراہ تاں خالد شون بونا۔ ما بزاں شتاں ما دگہ علاقہ مردم اتاں، ما گو ادے گوادر حلوہ مشہور ہیں۔ گڑا ما حلوہ کے زرت، آئی واسطہ ہم ما زرت گوں دو ڈبہ نا، نیم سیر، نیم سیر والا۔ گڑا ایشی براتے گونا گوں، ای گاڑی تو کنشت، پچی کو وارت، ایشی وشبو، وشبو، من گو دہ یکے بور گوں، ایشی دومی ار جو سیر حلوہ وارت۔ رندا انچو بو، کلوہ گالوارا گوشن تو درت۔ بزاں، ما گوشاں گھتا گھت بوت۔ انچو بوت کہ سکرا بوت۔ من عزیر چا دشت ڈڈے ء چے۔ عزیر تئی لک منت وار دشت ڈڈے ء چے۔ او مارا یاد کنگا ایں، مئے دوست دوزوائیں گوشداروکے عمر دوست کلکوری ء منی الان غالباً ٹیلیفون ء۔ عزیر چہ دشت ڈڈے ء یاد کنگے تئی لک منت وار۔ او تر دیوان ء دوستدار ء گوشدارگ ء او ہم گوں دل ء جہلانک ء منت وار ایں۔ تئی واسطہ ہم دعا کنیں کہ مجتی دائما سلامت باتے۔ دگہ یکے شے تو بلکیں منا بلاکی جتگ، تئی نمبر نہ لگی۔ بلاکی نہ جتا۔ کہ گوشے کہ انوری رونکی انا بلاکی نہ جتا۔ بلاک ما جناتوں۔ چونے بلاکی اشتی؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی با، بلکہ چہ کجا چہ گما جڑتگے؟ من زمرد بلیدہ۔ زمرد؟ زمرہ۔ زمرہ۔ زمرہ تئی نام ء مانا چی ایں؟ اچھا، نہ، وتی نام ء مانا نزان۔ اچھا، نام ء مانا نزان ئے۔ زمرہ چی گوشگ لوٹے گڈی بہریں؟ سر، من سلام دیگ لوٹاں۔ بدے جلدی، جلدی سلام بدے کہ وقت کم ہے۔ منی سلام برسی شیرین دشتی ء آنی گلا ریڈیو کلیں گوشداروکاں۔ جی، تو ہم سلامت بات ئے۔ زمرہ، زمرہ کہ گوں ما ہمراہداری کنگا، نام ء معنی ہم نزانت۔ ہمے دابا مارا یاد کنگا انت راشد گلزار مئے دیریگیں گراکے گوشی تئی پاچن جنوکے گڑا منی غریبیں پاچنے، اے منا ہوں غریبیں پاچنے ہستے، مٹ کنے گوں منی پاچن، آرت سوا دگہ ہچ نہ وارت۔ پدا کٹی، منی یار تو انچوش آؤ۔ اچھا، کٹا، کٹا، کٹا آرت وارت، سے روچے تو چنڈی۔ گڑا اے پس پجگ نہ بی۔ ما وتی پس ءَ ترا ہچبر نہ دیاں، نہ دیاں، نہ دیاں، انچو تشکے بھی نہ دیاں نے۔ جی، دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ من دروشم چہ بلیدہ چہ، دروشم تئی لک منت وار، ٹیلیفون کنگے آہگے و میسج ہم کنگے گوں دلے جہلانکا۔ جی، من ثنا گل، پلے برات قدیر صاحب دائم سلامت بات ئے، تئی مراگش برمشا من چو پیش وڑا دلگوشاں و سلامت بات ئے گوں درستیں گوشداروکاں۔ جی ثنا گل، واقعی تو مئے دیریگیں گراکے بوتگے، بلے تو مرے دور باریگا نیاہگئے۔ مارا عبدالرشید ڈنڈاری یاد کنگا، عبدالرشید ڈنڈاری چون کنے؟ تئی بزاں نام مگے تو پس سستے جتے جدا بوتے۔ اللہ ترا مسندات گوما چی بل ٹیلیفون سستا۔ من پون کنی، تو پونا چست نہ کنے۔ او من نون تئی سرا پون نہ کنی۔ سلامت باتے ندا، اناں من تئی ٹیلیفون ءَ بالکل گراں، پرچا نہ گراں نے؟ شمے گوہار ءَ و شمے لاڑکی وتی جاگہ برجاہ انت و ما شمے لاڑکیاں بالکل مارا ہچ زہر نیت، پون بکاں، بکاں، بکاں پون۔ اچھا، پری گل دشتی چہ پلیں دشتا گوں ما ہمراہداری کنگا۔ انور ایرونکی تئی کلوہ پیداکیں اتکا، بلے عبدالرشید ڈنڈاری فون ہم توکا درمیانہ پیداکیں۔ و اے بوتاں شمے روان داتگیں سرجمیں کلوہ، وہد ہم وتی گڈی سیمسراں سر بوتگ۔ من نزاناں پسند کئی ایں، پسند تئی ایں، پسند منی ایں، پسند آئیگ ایں، پسند کسی نہ ایں، پسند کستیں بانکیں سنگینیں گوہار ثنا گلیگ ایں کہ 4 سالا چہ رند پدا اتکا منی دیوانا کساس بہرے زرتا۔ 4 سالا چہ رند گڑا من ندر کنیں وتی سنگینیں گوہار ثنا گلے ناما۔ اے جوانیں پربنداں کہ پربند بہ باں کئی، پربند بہ باں کئی؟ نزانی۔ کامران داد ء بہ بن چونیں۔ کامران داد ء پربنداں ندر کنیں وتی سنگینیں گوہار، وتی بانکیں گوہار ثنا گل ء نام ء، عبدالرشید ڈنڈاری ء ہم نام ء۔ دلگوش ء گوں پربند ء بکن ء لوٹیں اجازت، و اجازت چہ ساری، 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 ساری جست کتگ ء جست ء راستیں پسہ مارا داتگ ات۔ آنسر رشیا ء 38 ٹریلین کیوبک میٹرز گیس استیں۔ ایران ء توکا 32 ٹریلین کیوبک میٹرز گیس استیں۔ قطر ء توکا 24.7 ٹریلین کیوبک میٹرز گیس استیں۔ ترکمانستان ء توکا 19.5 ٹریلین کیوبک میٹرز گیس استیں۔ ہمے دابا یونائیٹڈ اسٹیٹ ء 29.9 ٹریلین کیوبک ہستیں۔ گوں ہمے پسہ ء شما چہ لوٹیں اجازت، اللہ ء باہوٹ بات۔